باز مہربان انت۔ وشات و درہبات گوشاں پلیں دیوان ءَ، دوست و سنگتاں کہ چہ دور و در آتکگ انت، مارا اے شرف بخشاتگ۔ واجہ حمید نگوری ءَ گوں ہمراہ و سنگتاں وشات گوشاں و درستیں آتکگیں دیوان مردماں وشات و درہبات گوشاں و پلیں سالونکاں مبارک بادی دیاں۔ و یک دستونکے پہ دیوان ءَ ندر کنگ لوٹاں، امیت انت کہ دیوان ءِ مردماں دوست و پسند بہ بیت۔ دیوان ءِ منا چم سک انت، دوستان ءِ منا چم سک انت۔ دیوان ءِ منا چم سک انت، دوستان ءِ منا چم سک انت۔ لنکا ایر روت چون اے پیم، لنکا ایر روت چون اے پیم۔ مہمان ءِ منا چم سک انت، دیوان ءِ منا چم سک انت، دوستان ءِ منا چم سک انت۔ اللہ تو منا پہریز وت، اللہ تو منا پہریز وت، شیطان ءِ منا چم سک انت، شیطان ءِ منا چم سک انت، دوستان ءِ منا چم سک انت، دیوان ءِ منا چم سک انت۔ دانائی منی بیگواہ بیت، دانائی منی بیگواہ بیت، نادان ءِ منا چم سک انت۔ نادان ءِ منا چم سک انت، دیوان ءِ منا چم سک انت، درستان ءِ منا چم سک انت۔ باتیل چارگ ءِ روک روکا، باتیل چارگ ءِ روک روکا، بولان ءِ منا چم سک انت، بولان ءِ منا چم سک انت، دوستان ءِ منا چم سک انت، دیوان ءِ منا چم سک انت۔ دوستان ءِ منا چم سک انت۔ باریں چی گوشیت گموار مئے، باریں چی گوشیت گموار مئے، دوستان ءِ منا چم سک انت، دوستان ءِ منا چم سک۔ واجہ گپور گموار، ما تئی نام ءَ زانیں، واجہ تئی نام گپور گموار انت۔ تو مارا اے بگوش کہ تئی آریپیں کماش ءِ نام کئے انت و تو کجا ودی بوتگ ئے و ہنوں کجا ئے؟ و تو وتی وانگ و زانگ کجا در برتہ و تاں چنت ءَ ونتگ ئے؟ واجہ زبیر دشتی، منی نام گپور انت و پنام گموار انت۔ منی آریپ ءِ نام ملا روشن انت، چہ آسکانی ٹکا انت۔ من سلاکو کرپاسی ءَ ودی بوتگاں۔ منی یک میتگے سلاکو سگران انت و دومی میتگ سرباز انت۔ من وتی وانگ و زانگ سرباز ایروکشان ءَ بندات کتگ و 10 تبک، 10 کلاس ونتگ و در برتگ۔ من 10 کلاس پارسی ونتگ و در برتگ و چار جماعت تازی عربی ملائی ونتگ۔ واجہ گپور گموار، تو مارا اے بگوش کہ تو شاعری ءِ پڑا کدی اتکگ ئے و چون ترا شوق بیت تو اے راہ ءَ را درچت شاعری ءَ گا؟ آ چونیں یک خیالے تئی ذہن ءَ آتک یا کہ استیں انچیں واقعہ یا چیزے مئے گوشداروکاں بگوش گوں۔ واجہ زبیر دشتی، من ہما وانگ ءِ وہدا سنہ 96 میلادی ءَ شاعری ءِ پڑا آتکگاں۔ اے شاعری وت یک بہرے کہ ہاوند مردمے نصیبا کنتی۔ منی شاعری ءِ بنجل چہ عشقا بندات بوتگ و رندا پہ وطن دوستی و راج دوستی ءَ سر کشتگی۔ من بازیں لچہ و دستونک وطن ءِ بارہ ءَ ہوں گوشتگ و پر بستگ۔ شر زاناں ہبر گوش داروک نیست، ہر کسا پر دو چم ستک چاروک نیست۔ بارت مارا کجا باریں زہیرانی گوات، بارت مارا کجا باریں زہیرانی گوات، پاد چستاں بلے دستاں داروک نیست۔ ہون ریچگ بلے مرچاں ارزان سک، ہون ریچگ بلے مرچاں ارزان سک، ہو نزاناں چیا ارس گواروک نیست، ہو نزاناں چیا ارس گواروک نیست۔ ہر کسا پر دو چم ستک چاروک نیست۔ شر زاناں ہبر گوش داروک نیست۔ ہر کس شنگینی روت بیکاں سیاہ و بزیں، ہر کس شنگینی روت بیکاں سیاہ و بزیں، جیڑاں حیراناں من زلف سماروک نیست۔ ہر کسا پر دو چم ستک چاروک نیست۔ شر زاناں ہبر گوش داروک نیست۔ اے توئے کہ گپور گریوئے لیکو جنئے، اے توئے کہ گپور گریوئے لیکو جنئے، تئی وڑیں ہچ دگہ گموار ناروک نیست، تئی وڑیں ہچ دگہ گموار ناروک نیست۔ شر زاناں ہبر گوش داروک نیست، ہر کسا پر دو چم ستک چاروک نیست، ہر کسا پر دو چم ستک چاروک نیست۔ لہتے پہ ماتا مریت، لہتے پہ زر، لہتے پہ بانداتا مریت، لہتے پہ زر۔ لہتے چو ملا مردگ بہا کنت، لہتے چو ملا مردگ بہا کنت، لہتے پہ اسکاتا مریت، لہتے پہ زر، لہتے پہ اسکاتا مریت، لہتے پہ زر، لہتے پہ بانداتا مریت، لہتے پہ زر، لہتے پہ ماتا مریت، لہتے پہ زر۔ لہتیا کشت کہ وتا پہ دوزہا، لہتیا کشت کہ وتا پہ دوزہا، لہتے پہ کورچاتا مریت، لہتے پہ زر، لہتے پہ بانداتا مریت، لہتے پہ زر، لہتے پہ ماتا مریت، لہتے پہ زر۔ لہتے پہ اوقات و پامیلا وتی، لہتے پہ زریاتا مریت، لہتے پہ زر، لہتے پہ دین و مبین و مرسلان، لہتے پہ آیاتا مریت، لہتے پہ زر، لہتے بیلانی بیرا جست کنت، لہتے بیلانی بیرا جست کنت، لہتے پہ براتا مریت، لہتے پہ زر، لہتے گموار کنت نمیران کہ وتا، لہتے گموار کنت نمیران کہ وتا، لہتے پہ نامداتا مریت، لہتے پہ زر، لہتے پہ نامداتا مریت، لہتے پہ زر، لہتے پہ ماتا مریت، لہتے پہ زر، لہتے پہ بانداتا مریت، لہتے۔ واجہ گفور گموار، ادب ءِ پڑ مزنیں پڑے، ادب ءِ توکا ہر کسی وتی یک پسندیدہیں مشگرے و ایشی توکا شما کہ استیں شاعری درچت، چے حساب ءَ شما شاعری ءِ توکا اتکئے و کجام سن و سال ءَ؟ ادب و شاعری ءِ پڑ یک بلاہیں پڑے، ہر یکے چہ یک چیزے تاثیر زوریت و بہر زوریت۔ لہتے چہ عشقا، لہتے چہ دگرے آواز و توارا، لہتے چہ دگرے شعرانی بند و دروشم و رنگا۔ من اے پڑا بنداتا چہ عشقا بنگیج کتگ، بلے من چہ واجہ ابراہیم آسکانی ءِ وشیں توارا باز اثر زرتگ۔ من ہمائی ءِ گوشتگیں سوت و شعر گوش داشتگ انت و شاعری بنگیج کتگ۔ و پدا استاد واحد زدگ ءَ منا باز دلبڈی داتگ و کمک کتگ اے پڑ ءِ توکا۔ گپور، تئی ہیالا شاعری چی یے؟ تو شاعری ءَ کجام شاہیم ءُ کیلو توکا تورئے؟ تو آئی ءَ یک خیالے لیکئے یا تئی ہیالا شاعری پہ محنت کنگ ءَ مردم ءِ دماغ ءَ کئے یا شاعری کہ استیں یک شوقے کہ مردم ءَ، ہما شوق مردم توکا کئیت ءُ مردم شاعری کن یا کہ استیں شاعری یک دردیا گوں ہوریں، تو کجام کہ شاہیم توکا شاعری ءَ تورئے؟ منی اندازہ و خیال توکا شاعری یک دردے، یک ارمانے، یک زہیرے و اومانے۔ اے پڑا جہد المی انت، بلے دانکہ یکے اندر توکا وت شاعری مان مہ بیت، پہ جہد نہ بیت۔ اے یک ہدائی دادے کہ لہتے مردمے نصیب ءَ بیت۔ ہدائی داتگیں دادے گموار، نہ ہر کس ءَ سرے پر شاعری زانت۔ گپور گموار، شاعری پڑا کہ استیں آیگا و رند درستاں چہ پیش چے ضروری کہ مردم چے بکنتیں کہ مردم ءِ شعر و مردم ءِ کہ استیں ہما گوشتگیں گال خوبصورت و زیبا بہ بنتیں؟ واجہ دشتی، شاعری پڑ و میدان ءَ آیگ ءَ چہ رند باید ہمیش انت کہ مردم شاعری ءِ رہبنداں سرپد و پوہ بہ بیت و شعرانی رنگ و دروشماں بدل کنان بکنت، چہر و شبیناں گیش بکنت، آئی ءِ شعر زیبناکتر و براہدارتر بنت۔ واجہ زبیر دشتی، من شاعری ءِ درستیں رہبنداں گوشاں۔ سنگ و پارسنگ و عروض و قافیہ، تقطیع و ہجا درست دربرگ لوٹنت۔ اگاں یکے بلوٹیت وشیں وڑے شاعری بکنت، درستیں رہبنداں در ببارت و یاد بگیپت۔ شاعر بایدیں وتی شعرا چہر و شبین مان بکنت، زیمل و سوز مان بہ بیت، روان بہ بیت، چہ روانگی ہم مہ کپیت، گڑا آ شاعر ءِ شعر وشتام و زیبناک بیت، چارگ و گوشدارگ کرزیت۔ شاعری درستیں رہبند دربرگ و یادگرگ لوٹنت۔ واجہ گپور گموار، ای تو ایشانی بابت ءَ گپ ءَ ات ئے، عروض ءِ و تختی و کاپیہ ءِ۔ واجہ ایشانی دربرگ ءِ واسطہ استاد ءَ کتاب ہست یا کہ ہستیں ای چہ شعراں چہ مردم چہ ایشاں تعلیم زرت کن، ایشانی بابت ءَ ہم چیزے بگوش کہ ای ایشانی بابت ءَ مردم چون زانت کن، یعنی چہ کجا در برت کن؟ ہو واجہ زبیر جان، کتاب ہست، علم عروض ءَ ہر کس بوانیت گیشتر سرپد بیت، بلے مئے بلوچی زبان وت یک بلاہیں زبانے۔ ہمے لے لڑو لاڑو، لے لڑو لاڑو، ہمے لے لڑو لاڑو، لے لڑو لاڑو ءَ وت مردم بگیشینیت و چنڈ چنڈ بکنت، تختی و ہجا آئی سرپد بیت۔ ہما بخش بخش بکنت، آباں جدا جدا گیشینان بکنت، حرپاں جدا جدا بگیشینیت و ہمسر بکنت، تختی یا ہجا گوشگ بیت۔ استاد اوں ہست ایں۔ اگاں یکے استادانی کرا برو بوانیت و در ببارت۔ ما ہیر استاد نہ ایں، ما وت نودربر ایں، بلے بازیں بلاہیں استاد و زانوگر کہ اے چیزاں سرپد انت و زانت و پوہ و سرپد انت۔ واجہ گپور گموار، تو گوشگ ات کہ چہر و شبینی مان بی، ادا تئی چہر و شبینانی مطلب ہمیش انت کہ بلوچی ہما کوہنیں کہ زگریں گال کارمرز بباں یا شعر توکا چہ نوکی بیت یا کہ استیں شعرانی ای تہر جتا ببیت، چوش کہ دستونکیں، لچہ ایں یا مرچاں سانیٹ گوشاں یا کہ استیں دگہ ہم تہر ہستاں کہ ما اش و نزانیں، شما اش زانت کہ شما شاعر ئے، ہمیشاں نہ گوشئے یا کہ استیں تو ادا تئی مراد دگہ گپے؟ نہ واجہ، منی مراد زگریں گال و نوکیں دانک نہ ایں۔ چہر شبین ءَ منی مراد و مول ہمش انت کہ پہ چہر شبین ءَ شعر تشبیہات مان بی، شعر توکا تشبیہ دئیگ بہ بی۔ شعر پہ دگہ چیزیا، پہ دگہ رنگیا تشبیہ دئیگ بہ بیت۔ چہر شبین ہمے چیزا گوشاں۔ عنوان مثال دوستا حور و گلمان گوشنت یا دگہ وڑ وڑیں مثال و شباہت دئینت، پہ ہما چیزا رنگ دروشمی دئینت۔ من وت یک جاہے گوشاں کہ شراب وارت، شیشگاں شودیت، وتی جان ءِ رگاں شودیت، وتی بالاد ءَ میسینیت، گنوکے ساہگاں شودیت۔ واجہ گپور گموار، شمئے لیکہ ءِ ردا اے نوکیں جدیدیت شاعری کہ بیگیں، جدیدیت نام ءَ او پیسرا ہما شاعری کہ استیں بوتہ بقول تئیگا آئی ءَ چہر و شبین مان بیتا یا کہ استیں آئی ءَ یعنی یک تامے انچیں وشیں مان بیتا کہ آ چیزش پنہان کتا، مردماں نزانتا، بید چما مردم کہ شاعر بیتگاں یا کہ استیں زانتکاریں مردماں۔ بلے مروچاں بچارش کہ مروچاں دگہ رنگیں گپ جنگایاں شاعریت زبان ءَ۔ چوش کہ گوشاں کہ آزمان کپودری ءِ پاداں بستا و زمین مناں چنکانیں او کہ استیں دریا یک ترمپے آپیں۔ نوں مروچاں اے رنگیں گال کارمرز بیگایاں تو اے رنگا کہ استیں جدیدیت ءِ بنیاد بہ ہمے نام ءَ ایر کنگ بوتا۔ اے بابت ءَ شمئے ہیال و لیکہ چی ایں کہ اے واقعاً اے جدیدیت ایں، اگاں جدیدیت ءِ نام ءِ سرا اے چیز کہ استیں ہما وتی دل ءِ تب ءَ شاعری ءَ ترینگ بیگیں؟ شما اے وڑیں کہ استیں شاعری بابت ءَ شمئے ہیال لیکہ چی ایں؟ واجہ زبیر دشتی، منی لیکہ ءِ ردا اے نوکیں عہد ءِ شاعر، اے نوکیں جدیدیت ءِ دور ءِ کلمکار تشبیہات ءَ چہ اندازہ گیشتر کارمرز کننت و کارنت۔ تشبیہات یا ہما چہر و شبین چہ اندازہ گیش وش نہ انت، چیا کہ گوشداروک ءَ گیشتر پہ ناباوری نیمگا بارت و سر کنت۔ ہر چیزا یک اندازگے ہست، چہ اندازگا آ دیم آئی تام و لذت و مزگ روت و ہراب بیت و در کئیت۔ انچو کہ من وت یک جاہے گوشتگ، ہر چیزا کچ و یک قیاسے ہست، نئے شکر وشیں، نئے کہ باز زیادہ۔ شکر باز ببیت، آ وردن باز شیرین و تیز بیت و ورگ نبیت۔ اگاں واد ہم زیادہ ببیت، چہ سوریا تہل و ماجین بیت، بے مزگ بیت۔ شعر چو ظاہر ظاہر ہم مبیت کہ ہچ جیڑگ مہ پرمائیت، چو زیادہ پوشیدہ ہم مبیت کہ مانا مدنت۔ واجہ گپور گموار، شما بلوچی ءِ کجام کجام تہر ءِ تہا شاعری کنگا ئے؟ شما دستونک نویسے، لچہ نویسے، او یا کہ استیں دگہ تہرے کہ ما اش نزانیں، شما مارا کہ استیں بگوشت کہ شما کجام تہرانی تہا شاعری کنے؟ واجہ زبیر دشتی، من بلوچی ءِ گیشتریں تہراں شاعری کناں۔ دستونک و غزل، لچہ، آزاد لچہ، پابند لچہ، کلاسیکل، گیشتریں تہراں من شاعری کناں، بلے منی گیشتریں شاعری ءِ بہر ہما دستونک انت۔ واجہ گپور گموار، شما مارا اے بگوشے کہ شما بلوچی ءِ کوہنیں دور ءِ تہا اے دستونک و غزل شما گندے یا اے دستونک و غزل نوک بلوچی ءِ تہا اتکا؟ چوش کہ ما اشکتگ کہ کوہنیں دور ءَ گیشتر ہما دراجیں لچہ بوتگ، اے دستونک و غزل و اے دگر تہر شاعری نوک اتکا۔ و شمئے حسابا ایشی چنکہ سال انت کہ بلوچی توکا اتکگ و شما کہ استیں پیسرا اے تہر شاعری بلوچی تہا دیستگ؟ واجہ دشتی، کوہنیں شاعری تہا دستونک یا غزل کم گندگا کئیت یا ہچ گندگ نہ بیت۔ کوہنیں شاعری ہما دراجیں لچہ کہ کلاسیکل گوشگ بیت، ہما لچہ انت۔ بلے اے دستونک و غزل چہ سید ہاشمی و عطا شاد و استاد عابد آسکانی، مبارک قاضی، منیر مومن، منظور بسمل، ظفر علی ظفر، کریم دشتی، چہ ہمے واجہانی دورا گیشتر بنگیج و بندات بیتگ۔ کوہنیں شاعری یا ملایانی دور ءِ شاعری گیشتر کلاسیکل شاعری بوتگ، ہما دراجیں لچہ بوتگ انت و گیشتر ہما دراجیں لچہ و کلاسیکل بوتگ انت و دستونک و غزل کم گندگا کئیت۔ واجہ گپور گموار، شم تئی ہیالاں اے لچہ کہ لچہ رند کہ کسانیں اے دستونک رواج گپتا، و دستونک ءِ چنکس تہراں و چنکہ تہر ءَ دستونک نبشتہ کنگ بی؟ واجہ زبیر دشتی، چہ لچہ رند ہمے دستونک رواج گپتا، چنچو وہد انت کہ ہمے دستونک ءَ شاعر نبشتہ کنگا انت۔ دستونک منی اندازہ ءِ توکا دو تہر انت، یکے ہما غزل نمونہ پابند انت، یکے سلہیں دستونک گوشاں۔ سلہیں دستونک، یکے ہما دستونک جند انت، یکے سلہیں دستونک گوشاں۔ سلہیں دستونک آزاد حساب بی، پابند نہ، آزاد حساب بی۔ اے اولی بند گنا بنداں مدب مہ بی، وزن ءَ توری دگہ بہ باں، بلے معنی و توار و یک وڑ بہ بنت و یکیں بزانت ءَ اولی بند گوں دومی بند ءَ بداں، بلے توری ہمسنگ و ہم وزن مہ بنت۔ واجہ گپور گموار، دستونک ءِ تاریخ چوش کہ گونڈ ایں، صدی پورہ نے، آیا اے دستونک ءَ چہ رند دگہ نوکیں تہر ءِ شاعری در اتکا؟ دستونک ءَ چہ رند پیسر ہما دراجکشیں لچہ بوتگاں، دراجکشیں لچہاں چہ پد ایسیں دستونک اتکا۔ دستونک ءَ چہ پد شما وت دگہ درچانی توکا شاعری کتا یا شما دیستا بلوچ چاگرد ءِ تہا کہ اے رواج گپتا؟ او واجہ زبیر دشتی، لہتے تہر گندگا کئے بلوچی ءَ، چوش کہ سوت و زہیریگ و ہائیکو، اے و ہمے دستونک ءِ وہد و زمانگ ئیگ انت و کم و باز رند و پشت دیما ہمے گندگ ءَ کاینت و موتک و سپت و ہمے مئے چماں کپتگاں و اشانی تاریخ سنہ منا پورہ یاد نہ، بلے اے گندگ ءَ کاینت گوں بلوچی درچ و تہرانی توکا۔ واجہ گپور گموار، شما کہ استیں تئی جند گیشتر کجام پڑا دوست داری و ترا دوست بی و تو لوٹے کہ آ پڑا ما گیش کہ استیں کارمرز بکناں پہ وتا، تو کجام پڑا گیشتر دوست دارے و آئی وجہ چی ایں کہ تو آئی دوست دارے شاعری تہا؟ واجہ زبیر دشتی، منا گیشتر دستونک و غزل دوستر بیت و کلاسیکل، چیا کہ اے تہرانی تہا تو وتی دل ءِ مول و مراداں سجہیں تالان و درشان کت کنئے۔ وطن دوستی بہ بیت یا عاشقانہ شاعری بہ بیت یا حماسی و جنگی شاعری بہ بیت، گیشتر کلاسیکل شاعری ءِ تہر ءِ تہا کاینت۔ منی جند گیشتر دستونک و کلاسیکل گوشیت۔ نوں کم و باز اے تہرانی توکا شاعری کتہ، سوت گوشتگ و ہائیکو گوشتگ و موتک ہاں گوشتگ و پاک نازینک و سپت و اے چیز ما شاعری کتگ و اے درچہ ما نبشتہ کتگ و کم و بازے۔ گپور گموار، اے بلوچ سئے بہر ءَ بہر ایں و سئیں بہران کہ استیں سئے قوم، قوم باز نشتگاں، بلے کہ استیں سئے قوم کہ ادا پرزوریں نشتہ و یک پرزوریں زبانے و سئے دو قوم ہم پرزوریں ادا نشتگاں کہ صاحب اقتدار ایں، یکے پارسی، اوگانی و اردو۔ اے بلوچ ءِ کش ءُ گوراں کہ استیں زورتریں زبان اَنت و بلوچ اے زباناں ہم کارمرز کناں۔ تئی ہیالاں بلوچی شاعری ءَ چہ اشاں چہ بلوچی شاعری متاثر بیتہ اگاں نہ؟ واجہ دشتی، جی ہو، بلوچی شاعری گیشتر چہ پارسی ءَ متاثر بوتگ و گیشتر کلاسیکل شاعری تہا پارسی گال و آب باز، باز زورگ بوتگ۔ پارسی گال و آب باز زورگ بوتگ، گیشتر ملایانی دور شاعری تہا کہ آیاں لچہ و کلاسیکل گوشتگ۔ اے دورا پارسی باز کارمرز بوتگ، چوکہ ملا پازل و ملا قاسم و ملا داد محمد پرومی، ملا نور محمد بمپوشتی، شہرگام، ملا بہرام، ملا ابراہیم حسن راسکی، واجہ مولوی عبداللہ روانبد ءَ گیشتر پارسی گال و لبز وتی شاعری ءِ تہا باز آرتگ اش و وتی شعرانی تہا کارمرز اش کتگ۔ واجہ گپور گموار، تو اے چیزا چون گندئے کہ ہنی ہرچ شاعرے نوکیں پاد کئے کہ استیں نوکیا دربرگیں تو آ کتاب کن۔ تئی ہیال چی گوشی، اے شاعر کتاب پرشاں پہ شریں؟ اگاں نہ اے کہ استیں انگہ وتی شعراں جوانتر بکناں۔ و مزنیں شاعراں گیشتر کہ آہاں کتاب نے ما گنداں، کتاب یکے نبشتہ کتگے، بلے نوکیں شاعر کہ است گیشتری کہ پاد کایاں شنی کتاب پہ کتاب چکیں۔ تو اے بارو تئی ہیال و لیکہ چی ایں؟ واجہ زبیر دشتی، منی ہیال و لیکہ ءِ اندازہ ءَ اے نوک باہندیں شاعر اشتاپ مہ کناں، چیا کہ ہرچے شاعر ءِ شاعری ءِ پڑ دراجتر بہ بیت، آئی ءِ ذہن پہتہ تر بیت۔ چو کہ یک نیبگے کہ انگت نہ رستگ و زک و کٹکیں، چو وش و تامدار نہ انت، بلے وہدے کہ بہ پشیت و برسیت، وشتر و مزگدارتر بیت۔ شاعری ہمے مثال انت۔ من وت پنچ کتاب کشتگ اشتاپ اشتاپی ءَ، ہنو کہ من وت وتی شعرانی نزوری ءَ گنداں، باز پشوماناں۔ من چہ نوک باہندیں شاعراں دزبندی کناں کہ وتی شعراں شر بچارنت، بگندایننت و دگہ استاداں پیش بدارنت، نوں چاپ و شنگ بکننت، دانکہ دوبر شوما مبنت۔ اینچو تاہیر ہوں مکننت کہ تلاہیں عمر بکٹیت و آیانی شاعری بیگواہ و گار ببیت۔ واجہ گپور گموار، تو چے گوشئے اے بابت ءَ کہ نوکیں شاعری ءَ را تو کامیابی نیمگا گندئے یا نہ؟ تو چے گوشئے، آ پشت ءَ روگیں؟ کہ تئی ہیال توکا اے نوکیں شاعری کہ بیگیں، اے نوکیں ایجادے کرت کن دگہ یا نہ؟ تو چے گوشئے، روچ پہ روچی پشت ءَ روان انت، تئی خیال لیکہ چی انت؟ واجہ زبیر دشتی، نوکیں شاعری ءَ لہتے کلمکار و لچہ کارانی من باز جوان گنداں، قابل تعریف ستا انت۔ بلے لہتے چہ نوکیں شاعراں انچیں شعر گوشنت کہ شعر وتی جاہا جوانیں دانک و ہبر ہوں نہ انت، چہ رما انگہ نزورتر انت۔ بلے منی ہیالا نوکیں شاعری دیم پہ کامیابیا انت۔ جوان گندگا کئیت، باز دیما شتگ، باز جوانیں شاعر دراتکگ۔ گپور گموار، تو وتی قوم ءَ، وتی راج ءَ، وتی نوک باہندیں ادیب و شاعر و نبشتہ کاراں چے کلہ دیگ لوٹ ئے؟ واجہ زبیر دشتی، منی کلوہ و پیغام پہ بلوچ راج ءَ، پہ بلوچ قوم ءَ اش انت کہ وتی راج ءِ بزگیاں بگندنت و بمارنت کہ بلوچ راج یک بزگیں راجے، پشکپتگ و پسمندہیں راجے۔ منی دزبندی چہ بلوچ راج ءَ ہمیش انت کہ علم و وانندہی ءِ نیمگ ءَ زور بجننت، علم بواننت و در ببرنت، وتی چکاں، زہگاں بوانیننت و شریں جاہے سر بکننت۔ دومی دزبندی منی گوں بلوچ راج ءَ تپاک بوگ و یکجاہ بوگ انت۔ بلوچ دانکہ ہمدست و تپاک مہ بنت، پہ جاہے سر نہ بنت۔ ایدگہ قوم کہ دیما شتگ انت، وانندہی و تپاکی ءِ سبب ءَ دیما شتگ انت۔ باید انت کہ مئے بلوچ راج تپاک بہ بنت، وتی دوست و دژمن ءَ پجاہ بیارنت، چہ نازانتی و گشیمی ءَ در بیاینت۔ واجہ گپور گموار، ما چہ تو چہ پہلی لوٹاں کہ ما تئی وہد گپتہ و تئی منتواری کنیں کہ تو گوں ما ہمراہداری کت۔ اے دراج کشیں گلگدارا واجہ باز منتوار و پاکیں ہاوند ترا سلامت بکن و مرادان باتے۔ واجہ زبیر دشتی، من پنچ کتاب کشتگ و شنگ و تالان کتگ۔ منی اولی کتاب ءِ نام انت یلانی یادگار، دومی گلگواپ انت، سیمی سارتیں ساہگ انت، چارمی زگریں زہیر انت، پنچمی باتن ءِ سوزانی ساز انت۔ گوشداروکاں، اش ات مئے گند و نند ءِ مہمان واجہ گپور گموار۔ شما گپور گموار ءِ گوں مئے ہبر و تران اشکت انت۔ گپور گموار ءَ پنچ کتاب کتہ، یلانی یادگار، گلگواپ، سارتیں ساہگ، زگریں زہیر، باتن ءِ سوزانی ساز۔ واجہ گپور گموار ءِ اے گند و نند ءَ مئیگا گلگدار ءَ بچار ات۔ شمارا دوست بی، وتی رائے ءَ بدے، وتی کمنٹ ءَ بکنے، وتی لائک ءَ بکنے و سبسکرائب ہم بکنے تو دیما راہش ہم بدی و مارا سوج و سر ہم بکنیت۔ شمئے منتواریں۔ واجہ زبیر دشتی، تو ہم مارا پہل و درگوز کن کہ تو وتی گوہر قیمتی وقت مارا دات و